کتاب بلوچ دین و مذہب 2000 پیش مسیح تا 650 بعد مسیح پٹو پولکار جان محمد دشتی سال 2022 چاپکار بلوچی اکیڈمی کوئٹہ بلوچ او بلوچ مذہب بلوچ کینت او چاکجات کگاں ای باروا بازیں تاریخ نویساں ہمیں گوشتک کہ بلوچ چا میان ایشیا ہے آریائی زبان گوشوکیں قومانند انچو گوشنت اول سرا آما بلاشگانا سربتگند بلے کجام دورو باریگاں ما آدمگا اتکگند اللمیہ زانگ نبی بازیں کرنا رند بلوچا بلاشگانا انوگیں بلوچستان او دیم پہ ہندوستان پنجاب گجراتا سربتگاں ایشانی بازیں ٹکی ماں سلطنت امان دمگاں جہمنندند ای دوراں بلوچ پاکستان او ایران او افغانستان بلوچستان عبید پاکستان سندھ او پنجاب او افریقہ بازیں ہنداں جہمننداں ایران حقمنشی شاہانی زمانہ کے بازیں نوشتاں کو کتبہ در کب تگند کے ما آہاں بلاشگان ذکرند کہ ہمیں دمگاں ایرانی شاہانی حاکمی بتگ ہمیں نوشتاں کا ہمیں دمگے یک راج ذکرند کے آیارہ بلاش چکش گوشتگ بلاشگان کیسپین زرے مغرب او کوئے کاف بزاں کاکا سسے زرباری دمگ بتگ او بلاش چک چا ہما افتیں قومانند کے آدمگا جہمنند بتگاں بلاشگان برزندہ بگر تا ورتانا درا ہمیں دمگند کے ای دمگا عرس کور جہلی بحرام بگر تا بردا بیلقان ورتانا بگر جروان او برزند ارن او مغانا درا ادروہیں دمگ بلاشگان گوشک بتگ بلاشگانا عربانی الگار 650 سے بعد مسیح دوراں قردانی ہم ذکریں عرب کماندارا گو آندے ایدگی ٹکاں ہمیں عہد و پیمان کو تک کہ عرب آہانا چا قردانی دہشت او الگارا رکینا ہمیں دورہ رند بلاشگان ذکر ہچ تاریخ نویسا نکو تک او گمان ہمیشن کے ای دمگ نام بدل کنگ او مگان کنگ بتا عرباں چا پیش ہمیں دمگا ایران او یونان جنگانی سببا علاقہ راج او ٹک پہری بتگ او بلوچ او کرد چا آدمگان درد کگ او دیمش پسیستان کرمان مکران توران داتگ او کرد دیم پا اسیریا او میس پوٹیمیا ہے دمگاں شتگند او تاں روچ مروچی ہما دمگاں آباد او جہمننداں یہ ہمیں دورانند کے بلوچ چا بلاشچک یا بلاچکا بلوچ او آہانی زبان چا بلاشچکی او بلوچکیا بلوچی بتگ عربانی راج دفترہ آہانی اگوں کوچ او بلوچان جنگ احوالند یہ دوران بلوچ سیستان کرمان دہلام گیلان مکران توران رخشان او دشتے لوٹے کرو گوران جہمنند بتگاں بلاشگانا جہمنندیں بلوچانی مذہب کجام بتگ آ کجام دین پلہ مرز بتگند سرپور ہی زانگ نبی چیا کہ آ زمانگے بلوچ او آئیے مذہب باروا دل سریں تاریخی گواہی نیست بلے ای خبرہ شک کے نیست کہ بلوچانی ہما دین او مذہب بتگ کے اما دمگا ہما زمانگے آریائی قوم او راجانی بتگ کہ آہاں رن تیرا لڈو بوچ کتگ او دیم پا ایران یورپ او ہندوستان اشتگاں او چوکے آ زمانگا آدمگے مخلوق باز خداوندانی منوگر بتگ پمیشہ گمان ہمیشہ کہ آ دوراں بلوچ ہم انچے مذہبی پگریے منوگر بتگاں آ مخلوق بازیں کائناتی قوتانی ہم پا خدائی منوگر بتگ بلکہ بلوچاں استار روچ ماہ یا آس و آپار ہنچیں قوت لے کے تک کہ آ انسانی زندمانہ اثر مند کنا او پمیشہ لائق احترامہ آریائی مخلوقہ وتی راجی سروک او سردارانی شبیہ پا مزن مردی او توان منتگ او عزت و شرف واجہ کتگاں بلوچانی دلا فکری انتشار او برگشتگی زندمان استیا جند کاں پمشکا ہا دور او مذہب کے آہانی پیرینانی بتگ بلوچ چراہاں در نشتگاں چیا کہ برگشتی پا بلوچاں بیدودی لیکگ بتگ پمیشہ احدی بلوچانی بازیں مذہبی فکر تاں روچ مروچ بلوچانی دودو ربیدگے بہر
چا بلاشگانا در آہگ او ایران رودرت کی دمگان جہمنند بوگا بلوچ زرتشتیہ ابید چا ہندوستان مذہبی فکرہ اثر مند بوتگ چیا کہ ہندوستان لاہتے حاکمہ انوگیں ہمیں بلوچستان کے گوں پاکستان آئیں تو افغانستان لاہتے باہراں حاکمی کو تگ پمیشہ ای دمگاں ایشانی مذہبی ربیدک گوں بلوچاں گون کپتگن البت ما بلوچاں یہودیت او عیسائیت مذہبی صدق و یقین سرپوریا گندگ نبی بلوچ آریائیت آہن بود و باش زبان او مذہب چا سامیہ نائت آریائی نسلی نائت آ ہما قوم و راجند کے آہانی زبان او زبان بنزہ یک بتگ ای راج چا میان ایشیائے کیسپین دریائے کرو گورے دمگان درتکگ دیم پا ایران او چا ایرانا دیمش پا یوروپا داتگ ہمیں راجانی گروہی ما ایرانا منتگ او دیگی بلاہی گروہی ما ہندوستان سر بتگ ای لڈو بوچ چا 1500 پیش مسیح تا 400 پیش مسیح جاری بتگ بلوچ چمے آریائی ٹکانت بلے آ مزن مدتیہ ما بلاشگانا منتگند او چا بلاشگانا درتکگو ایران رودرت کی دمگاں سر بوتگند بلوچیا گو ایچ سامی زبانہ نزدیکی نیست عربی لہتیں لفظ کے ما بلوچیا گون تر رتگند آ عربانی ایران او بلوچ دمگانی گیرگ او بلوچانی عربانی مذہب منوگری رند ما بلوچیا مانت کگاں بلوچی ہندو ایرانی زبانانی بہاری گوں فارسیہ ہم درور او ام اہدیں بلوچی گوں کردیا نزدیکیں چیا کہ کرد و بلوچ یکیں دمگے مخلوقند دوئیں بلاشگان جہمنند بوتگند دوئیں نانی زبان آریائیند او دوئیں راج پا ہون و ہڈا یکی دومیے نزدیکاں پا یک نسلیے گوں دوہمی نسلہ خونی رشتہ و نزدیکی تپاسگا ہما نسل رگ و ریشگ مردمانی جسمانی ساخت آہانی زبان و لفظاں دو ربیدگ شرک و پال آہانی مذہبی صحت کے جغرافیائی و علاقائی ہمدپی چارگباں بلوچانی زبان چا آریائی زبانہ یکے چا سامیہ نیت و نا آہانی دو ربیدگ و مذہبی شرک و پال و باوست گوں سامیہ تعلق کے داراں آہانی جسمانی ساخت گوں سامی راجاں یک نہاں یک راجی زبانہ دری لفظانی آہگ او کارمرز بوگ آہانی نسلی نزدیکی سبب نئے ربیدگ او زبان مدام ہم کوپگو ہم رفتاراں چا یکی دوہمیہ جتا نہا البت بازیں نسلی گروہ ہست کہ آہانی زبان دگری بلے نسلی رگو ریشگو ہما راجان دارند کے آہانی زبان دگری بازیں نوشتہ کارانی ایگب کے بلوچ سامی نسل مردمت بے بنیادیں او انچو زانگ بھی کہ ایگب بلوچانی مسلمان بوگرن شنکنگ بوتگ مذہبی دود راج سیاسی دود او ربیدگانی حد و قدہ گشینا آہاں سنگاریت پہریزت پمیشہ مذہب دو ربیدگ او زبان ہم گرنچاں اگا مذہبی زبان دگرے او راج زبان دگرے گڑا پا مذہبی زبانہ راج رگو ریشگ بدل کنگ او اما مذہبی راجی ریشگاں ہوار کنگ نبا چیا کہ مذہبہ گو نسلہ تعلق کے نیست مذہبی شرک و پال یا قصہ و باوست ہم دو ربیدگے بہراں بلے اشنگو نسلی رگو روتگاں نسبت نیست نسل و قوم ہم مانا نہاں مذہب ہم گو نسلہ ہم مانا نائت مذہبی مرید او پلہ مرس چا جتا جتائیں رنگ و نسل مردمان بود کنا پمیشہ مذہب پر راجی نسلی حیثیت گشینگا کار آمد نائیں بلوچانی سیاسی مذہبی اور ربیدگی باوست گو آریائیاں یکاں جسمانی ساخت و رنگ و دانگ آریائیاں قصہ و قصہی باوست آریائیاں شرک و پال آریائیاں یا اماہانی شبینن پا مثال چوکے ڈوکال او ہوشک سالی دوراں پا شرک و پالی بلوچا زہگیارہ سیاہ پوش و بدرنگ کو تک او لوگ پا لوگ تر تک او چما لوگاں چیزی نہ چیزی گرگو برگ او گرادگو بہر کنگے رسمہ کالاں کمبرو گوشند ای آریائی رسمی ہمیں وڑا شیشلاں شالوں ترمپو کی آپ دے رسم آریائیاں
پا سحری او جادوگریا لفظانی پدما پدا گوشا گوپرین کنک ہما لفظاں باحثر کن بلوچ قصہ گوش قصہ دورانہ ہنچے مان داتگیں یا دپ من دپ کتگیں لفظ گوشند کے ایش آریائی دو دے چھو کے قصہ دورانہ چک قصہ گوش دارو کن آگاں یکی بگوشید کے اے واللہ یا ہو قصہ تو قصہ خوان قصہ محتل داری تو گوشید دیوان کچک مجولے دنتان سہرے اشتری نیشی جنگلہ کبتگ چستان چستان پناہ ریگستان یا دیوان چار چانکا چار مچانکا گل کندی انار لیپ کا پچنت بو پگالی رونت روح پبالی یا دیوان جان جانے گلندان انار دارا بنداں آ بچنڈیت ماں بکنداں یا دیوان دو کچکن دو مجولن چکش کنے پشت باں پشتش کنے چک باں ہرش کنے اسپ باں اسپش کنے ہر باں یا دیوان زبان پوستے للک گوشتے دنتان ہڈے بلے چار چاکنت چار مچاکنت یک چاکی بے چاکا چمی بلوچ سازو صوت و ظہیرگ آریائیاں سازانی اسباب چوکے تنبورگ سروز ہم آریائیاں بلوچانی خاندان یا قبائلی نظام درجہ بندی سرداری او آئیے بستار آریائیاں قبائلی جرگاہ و جرگہانی فیصلہ آریائی دو دو ربیدگے شبینن سامیانی رسم و دود ماں بلوچان نیست مکہ کے اللہ لوگ یا پا آیا عبادت جاہند جیروشلم یہودیانی شاہ و بادشاہ و پیغمبرانی جاہند بلے ہمیں جیروشلمہ او اسلامہ پیش مکہ مذہبی دود یا سالانہ میڑہ و مچیاں دیوان و مرہگا کنک بتگ پا ذرے وزا گو جنین ہم بستری بتگ بلے چوشیں ماں بلوچاں چوشیں جنین قابل کشتنی بتگند دو دو ربیدگ گوں راجی تاریخ فلسفہ زانشت مذہب او زبان و لفظاں قبندو کا نن دنیاد بودشت مذہبی دود عبادت شر و گندگی مارشت مڑہداری براہمدگی روحانی و فکری ہم بستگی او آئیے زانت راجی مزن مردی مہر و دوستی بدبری و کینگ درہگوں دو دو ربیدگا بندوں کی حقیقتاں ہر دو دیے پشتہ فکری قوتیں موجود ہیں او ہمیں قوت ربیدگاں زندگ داری تو ہمیں شانت کے راجی براہم بلوچ باہوٹ دارگ او باہوٹ پہریزگ آئی ذمہ واری ہیں اے ذمہ واری آئیارا بلوچا گردہ داتک اے انفرادی نائیں اجتماعی ہیں اے دود چا ہما دماغاں کے چا آہنداں بلوچ اتکگنت موجود بتگ راست گوشی او راستی پہریزگ بلوچ عزتیں آئیے براہیں اس چا آریائی دو دو ربیدگی پنتان در نائیں ماں بلوچاں غلامی تصور نبوتگ او نیست بلوچانی وطمہ وط جنگاں بلوچاں دوہمی بلوچ غلام و مولد نہ کتگاں بلے انچو ظاہر بیت کہ بلوچانی ایرانی شاہانی جنگ و بے جنگاں باہر زورگے سببا غلام کنگے رسم ماں بلوچاں اتکگ بلوچ شاہ کمبیسیس 522 529 پیش مسیح لشکرہ گون بودگاں فردوسیہ ماں شاہ نامہ شاہ لشکر نقشہ کشی کنگا نوشتہ کتک کے چا گستشمہ رند اشکاش دیما کھنزت آئیے لشکرہ کوچو بلوچ گونتا اے ہما ہند کے اشان نشان کرو سے تاج بتگ جنگا آہاں پشت ندا تک جنگا آ پشتہ اجبر نہ کنزتگاں آ سرات پادا سلاح بند بتگاں آہنی علم بیرکا شیر پلنگے نشان بتگ ماں بلوچاں جنین با عزتیں تو مرد ہم کو پگیں جنین با عزتیں بستار آریائی دو دو ربیدگے بہرین چیا کہ ماں آریائی دستورہ جنین و مردین یکیں حیثیت و بستار واہندہ بلوچ کپتوک او آئیے زہگ پاسپانی او جاندرائیہ رگ کے نشانے ملوگا یا گوانزگا کشی ارک آریائی نشانے اے نشان پا رکی چیا زورگ بتگ ہم زانگ نبی بید ای تاریخی حقیقتا کہ چوکے بلوچ آریائیانت آہاں پرکوتی پیرینانی رسم و دود زرتگاں بلوچ ایرانے گوریچانی نیمگا میان ایشیا ہے آریائی نسل و بے ہے قومیں 4000 سالہ ساری ای ہما دمگ نندوک بوتگ ایشان وتی ادراجیں سفر دوران ہم ہدا گندو مگند کتگ ہم سائے گیں ٹھکانی ہدایش دوست بوتگ و بازیں ادایش دوست نہ بوتگاں
پاہدائی منگ او نمنگے زد و کنتا جنگش کتگ مرتگنت ہم او کشتگش ہم. یونانیاں نوگیں بلوچستان دمگاں حکومت کتگ، رومناں بلوچ ہمسائگیں دمگاں حاکمی کتگ، عرباں حکومت کتگ، ہندوآں حکومت کتگ. بلوچاں گوں بیبلون او اسیریا مخلوق نزدیکی بتگ چیا کہ ایران شاہاں اما دمگاں حاکمی کتگ او بلوچ ایران لشکراں گوں بتگاں. ایرانہ عربستان او فلسطین سرا حاکمی کتگ. ہمیشہ ای دمگانی مذہبی او دو ربیدگی لیکا من بلوچاں سر بتگاں.